مجھے لگتا ہے اس کے ساتھ کوئی پیپ نہیں، کوئی بورنگ نہیں۔ یہ خالی پتل کی ٹوٹی، خالی نلکا آپ کے سامنے چل رہا ہے اور پانی کی بالٹی بھری جا رہی ہے۔ یہ صبح سے لے کے شام تک چلتا رہتا ہے یہ نلکا۔ یہ دیکھنے والا کھیل ہے، دیکھنے والا کمال ہے، دیکھنے والا آئٹم ہے۔ بڑے بڑے سائنسدان لوگ، بڑے بڑے پروفیسر لوگ، بڑے بڑے سمجھدار۔ السلام علیکم دوستو، ٹھیک ہو؟ خوش ہو؟ طبیعت صحت ٹھیک ہے؟ امید کریندے سارے دوست ٹھیک ٹھاک ہوسن تے خیریت نال ہوسن۔ تساں ݙیہدے پئے ساݙا اپݨا یوٹیوب چینل عبداللطیف سرائیکی منڈا ون۔ اڄ ساݙے جیڑھا ہے نا، ساݙے گاؤں دے وچ ہک میلہ، پیر عادل دربار دے اتے میلہ لڳدا رہندے۔ اڄ تہاکوں میلہ ݙکھلیندے پئے دھوم دھام دا، کیونکہ اڄ ویڈیو اینڈ تک ݙیکھݨی ہے، ویڈیو سکپ۔ سڄݨ، سڄݨ ݙیکھو، میلہ ہے، میلہ ہے۔ تیݙیاں اکھیاں کالیاں بڑیاں پسند آیاں۔ ہک وار اوئے ظفر، اوئے سڄݨ کھڑے نہیں پرلے تیرے۔ پتہ نہیں آئے ہوئے میرا ڈی جی خان دا۔ ہیں؟ ایک ہی مارے بھیݨ، مار کے پئی گئے۔ کروڑاں تیرے بھیݨ کول۔ دوستو، تساں ݙیہدے پئے ہو، اے جیڑھا ہے نا، اساں دربار تے کھڑے ہیں۔ ماشاءاللہ، دربار خوبصورت ݙسدی پئی ہے، کیونکہ ہݨ فی الحال ایکوں لڳے تالے کھڑن، کیونکہ ݙینہہ دا کھلدی ہے، رش ہے نا، کیونکہ اتھاں ٻہوں سختائی ہے، کرونا دی وجہ پتہ نہیں کیوں بند کیتی پئن، کیونکہ سویرے تہاکوں ݙکھلیسوں ایندے دربار دے وچ جھمر وی ہوندی ہے۔ ایویں استاد جی؟ پیر عادل دربار۔ ایویں؟ جی ہاں۔ اے میرا استاد صاحب ہے، ہر قسم اتھاں ہی رہ ویندے۔ کیونکہ شکل ذرا اڄ ساݙی کائنی ݙسدی پئی، کیونکہ شام ہے، اے دربار دے جیڑھیاں لائٹاں نا، انہاں دی وجہ نال ساݙی شکل ݙسدی پئی ہے۔ ماشاءاللہ اڄ خوبصورت ݙسدی پئی ہے، کیونکہ چھوٹے جیہے کلپ بݨیندے پئے، کیونکہ ولا سویرے جیڑھی جھمر ہوسی نا، ول ہوندے وے تاں ݙکھلیسوں۔ ݙکھائے اسٹیشن تہاݙے شکر گزار ہو۔ ہاں، ہے انشاءاللہ۔ استاد کوئی دوستیں کوں سلام وغیرہ کشا ݙیوݨ چاہندے وے تے ݙس ݙیو کوئی۔ استاد صاحب۔ نہ، شکر گزار ہوسوں، سارے بھرا بھائی بند سر اسٹیشن ݙیکھسن نصیب دا لازمی۔ ٹھیک ہے سئیں، میرے استاد آخری تے یار ول ݙکھائے۔ ادا تساں ݙیہدے پئے ہو، اساں جیڑھا نا فیضو ککڑ باز کوں ملے کھڑے آئے۔ ساݙے گاؤں دے وچ جیڑھا نا میلہ ہا، میلے دے اتے اساں ملے۔ یار صحیح واہ جی وچ خوش تھیا کھڑی آئے۔ ہاں، سارے کوں اپݨا مطلب ہے جو نمبر لکھ کلو ݙیندا پیا، کیونکہ اساں غریب بندے آئے، تیکوں پتہ تے ہے پیا یار۔ سڄݨ اے اساں وانگے فی الحال ویڈیو بݨیندے ودے ہیں، اے کہیں تصویراں شصویراں چھکواوݨیاں ہوئن۔ استاد بھڑدا ٻیٹھے۔ او ہائی، او ہائی، 20,000۔ اے زندگی ہے، اساں نہ ہو۔ ہوئے، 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 ہوئے۔ چھوٹیاں، دال شال، نظام، وی آئی پی عوام چردی پئی ہے۔ دوستو، میلے دے اتے جیڑھا ہے نا چاول کھاندے ٻیٹھے ہیں، کہیں دوست چاول کھاوݨے ہوون تے ݙسائے، ٹھیک ہے نا؟ اے میرے ݙو جیڑھے نا بھائی وال بھڑدے وال۔ اے میرا بھائی ہے نا، تھوڑا کیمرے دے کول نہیں ہوندا۔ ہݨ آپے دا کیمرے دے۔ یار میں کھا کے نا ول، میکوں آکھسن بھئی توں ہی ݙے۔ دوستو، بھراؤ، ہک دفعہ مٹھائی کھاؤ۔ اساں مٹھائی کھاندے تے پائے ہوں ویندے۔ میلے دی چس چا گھدی سے۔ میݙے پاؤ سو چدھاروں مٹھائی ہے، ماحول ہے۔ واہ سڄݨ، واہ، واہ۔ استاد ہے۔ یار، اساں جیڑھا ہے نا، میݙے ہک حصے تے اے رس گلے آئے لاتن۔ باقی اے آپݨا حصہ کھادی پیتی ودن، کہیں کوں کھاوݨا ہوئے ݙسائے۔ یار، اے تساں ݙسیسو، اے گھندا پیاں چھوٹے بھتریجے واسطے۔ ایݙے پئے لڳدا تے سوہݨا پیا ہے، وی آئی پی۔ 550 ݙسیندے، جوان آہدے 500 گھنساں۔ فائنلی، فائنلی ڳالھ ایویں استاد جی۔ اے میں گھدے نا بھتریجے واسطے، چھوٹے واسطے، ݙیہدے پئے ہو تساں۔ ٹھیک ہے، اسی پیک کرو ایکوں۔ اوکے۔ ٹھیک ہے بھائی۔ آدھا تک پتہ ہے، ساری تے ویڈیو ہوندی ہے، بݨی ہوندی ہے۔ ٹھیک ہے، دیکھو ڳالھ ہے۔ اوکے، ٹھیک ہے، کجھ سیوا شیوا۔ ہݨ گھنݨے کوئی چھوٹا جیہاں بھی ٹریکٹر ٹرالے۔ اے زندگی دے میلے ہوندن، اساں نہ ہوسوں بہاراں ہوسن۔ دوستو، تساں ݙسائے۔ ساکوں ہک چھوٹا جیہاں ٻیا ٹریکٹر ضرورت ہے، اتھاں 150 دی سیل ہے سرو، چھوٹا سرو ہے کائنا۔ پوسٹر چا ݙے، لسٹ چا ݙے، لسٹ، ہاں، ایہا، ایہا۔ واہ، واہ، تیکوں چس کائنی۔ ایہا، ایہا لسٹ ہے۔ فرینڈ بݨاواں اپݨا، میرا فرینڈ ہی فرینڈ ہے۔ سرائیکی منڈا ون مار۔ وت ساݙیاں ویڈیو نہ آون تے ولا آکھیں یوٹیوب دے اتے۔ اوکے نا؟ ایہا ہک جیڑھا ہے نا، اے گھن گھدے میں۔ چاچو ہوݨی پیک کریندے پن۔ اے ݙتے جی چاچا جی میکوں 100 روپے دا۔ ٹھیک نہیں؟ ہاں، زبردست ہے۔ اے جیڑھا ہے نا، دوستو، اڄ دی ویڈیو دا کریندے پئے اینڈ، تب تک کے لیے اللہ حافظ۔ اڄ اساں جیڑھا ہے نا میلہ کلیئر کر گھدے، ٹھیک ہے نا؟ کیونکہ شام دا ویلا ہے، ٹھیک ہے، تب تک کے لیے اللہ حافظ۔ نویں ویڈیو نال۔